السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر۔ اڄ دا ولاگ ساݙا سٹارٹ تھیندا پئے بسم اللہ سدا بہار ہوٹل۔ کیا ہی بات ہے، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ ایں جیڑھے ہوٹل دے سربراہ ہن اپݨے وقاص بھائی تے شہزاد بھائی، ٻہوں ہی اچھے اور نائس آدمی ہن۔ اپݨے کم کوں انجام ݙتی پئن، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ تاں جیویں دور چلدا پئے، مہنگائی دا دور چلدا پئے، حالات دے مطابق تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ اپݨے حالات نال لڑ تے اور اپݨی محنت دی، اور ݙیکھو ہوٹل ٻئے وی ہن اتھے، لیکن اپݨی محنت کریندے پئن تاں اپݨے وسیب کوں، اپݨے ٻولیاں کوں پئن۔ اور اساں وی ہیندے کول آندے ہیں، نواجے پھوٹے سفر کریندے ہیں، کہیں ٹائم کھاݨا گھنݨا ہوندے، اتھیں کراندے ہیں، وقاص بھائی کنوں تے شہزاد بھائی کنوں۔ میری زندگی دی فل ٹائم خیر ہووے۔ بڑا اتھے خرچہ کیتے نے، بڑیاں ڄالیاں شالیاں، یہ وہ ماحول۔ وقاص بھائی، کیا حال ہے؟ الحمدللہ، تساں سݨاؤ۔ فٹ وے ماشاءاللہ۔ ایݙوں ایں آ ونڄو ہا تاکہ تساں تو جیڑھا نا، ہاں، وݙی حیاتی۔ ٻیا ماشاءاللہ کم شم صحیح چلدا پئے؟ ٹھیک، ٹھیک۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ اچھا، کیڑھی برادری نال تعلق رکھیندے ہوسو؟ شجراع برادری۔ شجراع۔ ݙیکھو وقاص بھائی شجراع برادری دے ایویں آکھو بندے ہن، شجراع برادری نال تعلق رکھیندے ہن۔ تے شہزاد بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ الحمدللہ۔ ماشاءاللہ، فٹ فاٹ ہے وے، خیر صلا ہے؟ الحمدللہ۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ تے اے ݙیکھو ماشاءاللہ، اے گوشت پکدا پئے، تاں مرغی، کیا ہی بات ہے۔ اڄ چلو مرغی کھاندے ہیں، کل ول وݙا گوشت ہوسی۔ اے تاں ہوندی نصیب دی ڳالھ ہے، پل دا پتہ کائنی، منٹ دا ہے۔ کیا پتہ جیندے نصیب وچ ہوسی، او کھاسی۔ اللہ سئیں ہر بھرا دی زندگی رکھے، ٻکر عید دا گوشت تاں کھا گھنن۔ باقی تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ ݙیکھو، پچھوں ٻہݨ دی جا وی بݨائی کھڑن۔ ماشاءاللہ، کرسیاں شرسیاں ہن، شام کوں ٻاہر کڈھیندن۔ تیݙے نال پولیس والی چوکی وی ہے پئی، گوجھی موڑ والی۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ تاں ݙیکھو، اے نظام شظام بڑا اتھکر، رات کوں ماحول ہوندے اتھکر، وݙے وݙے لوک آندن اتھکر، ٻہندن، انجوائے کریندن ہوا تے، چاہ شاہ پیتونے۔ چاہ دا نظام پروں ملاں والا کھوکھا ہے۔ اتھوں خیر ماشاءاللہ، اے چاہ شاہ، بوتلاں شوتلاں۔ تہاݙے کول وی بوتلاں ہونجن سئیں؟ جی، بوتلاں ہونجن۔ ہونجن؟ جی، جی۔ چاہ شاہ کینویں بݨیندے؟ چاہ بݨیندے۔ چاہ بݨیندے وے؟ جی ہاں۔ ݙیکھ بھائی جوان چاہ وی بݨیندن۔ بڑیاں اتھے محنتاں کیتی پئن، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ تاں لہذا میں ایہو کجھ آکھݨا چاہساں، ݙیکھو، محنت کرݨی چاہیدی ہے، کوئی کم وی ہے، محنت ضروری ہے۔ محنت، بھاویں عمران خان ہے، زرداری ہے، کوئی وی ہے، آخر بادشاہ دے جیڑھے سیٹ تے ٻہندن تاں او وی ٹر ویندن، تاں انہاں کوں تنخواہ ملدی ہے۔ کوئی کم وی ہے، محنت کرݨی پوندی، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ تاں محنت کریسوں تاں کہیں دے محتاج ہی کائنا تھیسوں۔ اونویں تاں اللہ سئیں ہر مسلمان بھرا کوں اپݨا محتاج رکھے، لیکن اپݨی ہمت کرݨی چاہیدی ہے اور ڈٹ کے محنت کرݨی چاہیدی ہے۔ اپݨے طاقت تے اپݨی کمائی دے اتے بندہ ماݨ رکھے اور اپݨی محنت کرے۔ ݙیکھو جیویں بھرا اے محنت کریندے کھڑن، تاں اے بھرا جیڑھا ہے، ارے مجھے چکر آنے لگ گیا اب۔ اے سارا ݙینہہ لیلے ایندے کنوں مکھی چینے۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ ہݨ چوکھے ہن؟ ست۔ ست ہن؟ او ہݨ کیویں ول ویچا ہئی؟ آئے ہن وپاری؟ وپاری کائنی آئے؟ وپاری آئن، اساں کن پھرساں۔ اچھا، کیا آکھے وے؟ اساں کھڑی وے کیوں کری؟ کݙاں وی؟ کر لے لین۔ رات بندہ 1,20,000 ݙیندا ہے، رات۔ اچھا، ہک لیلے دا؟ لیلے دا؟ لے لین۔ او جیڑھا ڈھبرا اچ کر چھکی ودا میں ݙاند لیلا، او۔ او کھڑے۔ او ویچا نہیں وے؟ اچھا، ٹھیک، ٹھیک۔ کیا سچویشن ہے؟ کینا ویچیسو؟ ٹھیک، ٹھیک۔ ݙیکھو سئیں، اے پہلوان ہے، ݙیکھو اپݨی محنت کریندے۔ اونویں اگر اے چھاں دا گھاہ ہووے ہا، تاں ہݨ ایندا رنگ ہی ماشاءاللہ پٹھاݨ ہووے ہا۔ لیکن کیا ہے، سارا ݙینہہ شودا دھپ دے وچ بھڄدن، ٻکریاں چریندے، جے عروج the time آ ڳیا، شودے کہیں ککر تلے، کاݨی چھاں تلے ونڄ ٻیٹھے، چھاں ہی کاݨی، کہیں ویلے پاݨی ملیا نہ ملیا، شودے ݙیکھو، ایݙے جفا کٹ ہے، ہوٹلاں تے بھڄ آئے۔ تاں ݙیکھو نا، کئی کم وی ہے، محنت کرݨی پوندی، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ میرے آکھݨ دا مقصد اے ہے جو میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، تیرے کمال محبتاں ہوسن۔ باقی لو you, ٹھیک۔